السلام عليڪم ورحمة الله وبرڪاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. وقد قال عليه الصلاة والسلام: أصحابي كالنجوم بأيهم اقتديتم اهتديتم. وقد قال عليه الصلاة والسلام: أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان وأقضاهم علي. وقد قال عليه الصلاة والسلام: أفضل البشر بعد الأنبياء أبا بكر الصديق. وقد قال عليه الصلاة والسلام: العلماء. ورثة الأنبياء أو كما قال النبي صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان بآواز بلند درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء ڪرام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان اسان جو هن سالانه عظيم الشان فقيد المثال جلسي ۾ برادر مڪرم محترم عابد علي گجراڻي صاحب جن جي دعوت تي پنهنجن ڀائرن مولانا مجيب الرحمان اوڳاهي ۽ حافظ علي اڪبر اوڳاهي صاحبان ۽ پنهنجي انتهائي محسن پنهنجي شهيد بابي جي پياري ساٿي مولانا محمد صلاح ملڪ صاحب جن جي حڪم تي الله جي پاڪ قرآن جي محفل ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا هون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضريء کي منظور و مقبول فرمائي. مون کي پڄڻو ٽين بجي کان پهريان هو، پر چوندا آهن ته تدبير انسان جي هٿن ۾ آ، تقدير ڪائنات جي الله جي هٿن ۾ آ. مان جيئن ئي تيار ٿي مدرسي آيم ته گاڏيء جو بيلٽ ئي ڇڄي پيو. پوء چيم ته هاڻي وڃان يا نه وڃان، هاڻي گاڏي جو خراب ٿي پئي آهي. وري پوء توهان به اهڙي محبت ڏيو ٿا، هتان جا ساٿي به محبت ڏيڻ وارا، پوء ٻي گاڏي هٿ ڪيم، توهان جي محبت ۾ گاڏي پاڻ ڪاهي آيو آهيان. سڻ جيتري محبت ۾ مان آيو هان، ايتري محبت اوهان کان وصول ڪرڻ به آيو هان. پريشان نه ٿيو ابا، مان پيسا ڏوڪڙ نه ٿو چوان، سبحان الله جي صورت ۾ ابا ائين نه ٿڪجي پيا هو ته پوء مهل سان دعا گهري جان ڇڏايون. ها سائين، جيڪا جيڪا پنجن منٽن کان پوء ڀڄي ويندا پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪن. ماشاء الله، بس پوء مون کي ڀڄائڻ جي ڳالهه آئي آهي. الله تبارڪ و تعالي اوهان جي علم ۾، اوهان جي حلم ۾، اوهان جي عمل ۾، اوهان جي بصيرت ۾، اوهان جي صحت ۾، اوهان جي رزق ۾، اوهان جي مال ۾، اوهان جي اولاد ۾ مزيد برڪتون عطا فرمائي. مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان ٿو. دعا آهي الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ، اوهان کي صحيح سمجهڻ، اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. مسلمانو! الله جا جيترا نبي آيا، سمورا نبي وڏي شان وارا ها، وڏي مان وارا ها، وڏي مرتبي وارا ها، وڏي فضيلت وارا ها. حضرت آدم صفي الله وڏي شان وارو، حضرت نوح نجي الله وڏي شان وارو، حضرت ابراهيم خليل الله وڏي شان وارو، حضرت اسماعيل ذبيح الله وڏي شان وارو، حضرت يوسف صديق الله وڏي شان وارو، حضرت دائود خليفة الله وڏي شان وارو، حضرت موسيٰ ڪليم الله وڏي شان وارو، حضرت عيسيٰ روح الله وڏي شان وارو. پر اسان جو عقيدو ايمان آ جڏهن مديني جي مير آمنه جي لال جي ڳالهه ٿي اچي ته سڄي ڪائنات هڪ پاسي مديني جي مير جي شان جو مقابلو ڪونهي. جيڪي جاڳو ٿا سبحان الله چوندا هلو. جيڪي مديني جي مير جا عاشق هو انهن جي زبان سبحان الله کان خاموش نه رهي. اسان جو عقيدو ايمان سڄي ڪائنات کي گڏ ڪر چئو مديني جي مير جي شان جو مقابلو ٻڌڻ ٿو چاهيان چئو آمنه جي لال جي شان جو مقابلو ڪونهي بلڪل اهڙي طرح اسان جو عقيدو ايمان آ رب جا جيترا نبي آيا سمورن نبين جي امتن کي گڏ ڪر سيدنا ابوبڪر صديق جي شان جو مقابلو ڪونهي. ڇو ته حضور فرمايو هو، افضل البشر بعد الانبياء ابابڪر الصديق دنيا وارو الله جي نبين کان پوء جيڪڏهن ڪا شخصيت اعليٰ آهي، افضل آ، احسن آ، اشرف آ، اول آ، اعليٰ آهي، برتر آ، بالا آهي، اهو ٻيو ڪوئي ڪونهي، اهو مان محمد ڪريم جو ابوبڪر صديق اٿو. سبحان الله ۾ سستي نه ٿئي محبت سان چئو سبحان الله. الله اڪبر مان ساٿين کي چوندو هان توهان دنيا جي اندر پنهنجو گهر ٺاهيندا هو. بنگلو ٺاهيندا هو، محل تيار ڪندا هو، پوء سڀ کان پهريان ان جو بنياد رکندا هو. ابا ائين نه؟ پنج سرون، 10 سرون، 15 سرون، 20 سرون هيٺ هڻندا هو بنياد ۾ کوٽي ڪري ته بابا هي ڪمرو مضبوط بيهندو، بنگلو مضبوط بيهندو، محل مضبوط بيهندو. ها سائين. هاڻي توهان پنهنجو ڪمرو تيار ڪيو. بنياد توهان مضبوط ڪيو. ان ڳالهه کي سمجهجانء. بنياد توهان مضبوط ڪيو. هاڻي توهان جو ڪو پيار ڪرڻ وارو توهان جو سڄڻ آيو رات جو دير سان اچي ڪري توهان جي بنياد مان هڪڙي سر ڪڍي هليو ويو. ها سائين سڄڻ سمجهو ٿا نه سڄڻ ابا. ها سائين سياڻا آهيو پاڻ. ها. هڪ سر ڪڍي ويو، بس هاڻي گهر وڃي آرام سان ننڊ ڪري، ٻه ڏينهن گذرندا، ٻي سر پاڻ ڪرندي، ٽي ڏينهن گذرندا، ٽين سر پاڻ ڪرندي، چار ڏينهن گذرندا، چوٿين سر پاڻ ڪرندي. خبر تڏهن پوندي جو مهيني ڏيڍ ٻن ٽن ۾ وڃي توهان جو ڪمرو ئي زمين تي ڌڙام ڪندو. ابا ائين نه؟ ها سائين، اهو تجربو نه ڪجو ابا، ڏکيو پوندو. اهو تجربو ڪا سر نڪتل هجي ته وجهي ڇڏجو. ها مطلب توهان جو تجربو ڪري ڏسون ڀائو طارق تازو ٻڌائي ويو. اهو تجربو نه ڪجو معني توجه ڪيو. مان پنهنجي ذوق ۾ چوندو هان مديني جي مير جا جيترا صحابه آيا سمورا صحابه اسلام جو بنياد هن. مسلمانو منهنجي جملي کي ضايع نه ڪجو، منهنجو عقيدو ايمان آ، جيڪڏهن تون مديني جي مير تائين پهچڻ چاهين ٿو، جيڪڏهن تون ڪمري تائين پهچڻ چاهين ٿو، جيڪڏهن تون بنگلي تائين پهچڻ چاهين ٿو، جيڪڏهن تون محل تائين پهچڻ چاهين ٿو، جيڪڏهن تون الله جي محبوب تائين پهچڻ چاهين ٿو، توکي حضور جي صحابه سان پيار ڪرڻو پوندو، حضور جي صحابه سان محبت ڪرڻي پوندي، توکي حضرت طلحه سان پيار ڪرڻو پوندو، حضرت زبير سان پيار ڪرڻو پوندو، حضرت سعد سان پيار ڪرڻو پوندو، حضرت سعيد سان پيار ڪرڻو پوندو، حضرت بلال سان پيار ڪرڻو پوندو، حضرت سلمان فارسيء سان پيار ڪرڻو پوندو، حضرت ابو عبيده ابن الجراح سان پيار ڪرڻو پوندو، حضرت زيد بن حارثه سان پيار ڪرڻو پوندو، حضرت جعفر بن ابي طالب سان پيار ڪرڻو پوندو، حضرت عبدالله ابن رواحه سان پيار ڪرڻو پوندو، توکي حضرت حارث بن عمير سان پيار ڪرڻو پوندو، حضرت ثابت بن قيس سان پيار ڪرڻو پوندو، حضرت خالد بن وليد سان پيار ڪرڻو پوندو، جناب امير معاويه سان پيار ڪرڻو پوندو، سهڻي. حسين سان پيار ڪرڻو پوندو، جناب علي المرتضيٰ سان پيار ڪرڻو پوندو، جناب عثمان ذي النورين سان پيار ڪرڻو پوندو، جناب عمر فاروق سان پيار ڪرڻو پوندو. او مسلمانو! جيڪڏهن توکي مديني جي مير جي شفاعت کپي ٿي ته توکي جناب ابوبڪر صديق سان به پيار ڪرڻو پوندو. نعري تڪبير شان محمد مصطفيٰ عظمت صحابه. نعرو هڻڻ وارو ته جوان آ پر توهان جي بيٽري ڀلا سولر تي آ ڇا ڀا؟ سج لهي ٿو وڃو ٿا ڊائون ٿيندا. ها سائين نعرو هڻو به مجاهدن وانگر نعري جو جواب به مجاهدن وانگر اچڻ کپي. نعري تڪبير شان صحابه عظمت صحابه. حقيقت ۾ وہ لطف زندگي پايا نهين ڪرتي حقيقت ۾ وہ لطف زندگي پايا نهين ڪرتي جو عشق مصطفيٰ سي دل ڪو گرمايا نهين ڪرتي ابو بڪر و عمر عثمان و علي پھول هين ان ڪي اور ان ڪي پھول ڪڀي مرجھايا نهين ڪرتي. الله اڪبر ڪبيرا مديني جو مير آمنه جو لال وڏي شان وارو منهنجو سائين وڏي مان وارو منهنجو سائين وڏي مرتبي وارو مديني جو مير وڏي فضيلت وارو بلڪل اهڙي طرح حضور جي صحابه ۾ جناب ابوبڪر صديق وڏي شان وارو جناب ابوبڪر صديق وڏي مان وارو جناب صديق اڪبر وڏي مرتبي وارو جناب صديق اڪبر وڏي فضيلت وارو الله اڪبر ڪبيرا احاديث مبارڪه جي ڪتابن ۾ اچي ٿو اسلام جو ابتدائي زمانو آ مڪي جي سرزمين هي الله اڪبر جناب ابوبڪر صديق مڪي جي ڪنهن گهٽيء کان گذري پيو. ماڏي توجه ڪجو مسلمانو! جناب صديق اڪبر ڏٺو مڪي جا مشرڪ، مڪي جا ڪافر سيده ناهيد رضي الله تعالي عنها کي وارن کان پڪڙيون بيٺا آهن. پاڻيء جي وڏي ديڳ ڀري پئي آ، وڏو ديڳڙو ڀريو پيو آ. سيده ناهيد رضي الله تعالي عنها کي ان پاڻيء جي ديڳڙي ۾ گهوتا ٿا ڏيارين. هڪڙو گوتو ڏئي وري ٻاهر ڪڍيو، وري ٻيو گوتو ڏئي وري ٻاهر ڪڍيو. جناب صديق اڪبر ٿو فرمائي، جڏهن ٽيون دفعو سيده ناهيد رضي الله تعالي عنها کي ان پاڻيء جي ديڳڙي ۾ وڌو، ڪافي دير گذري وئي، ڪافي وقت گذري ويو، ڪافي مهل گذري وئي، منهنجي دل ۾ اهو خيال آيو، هي امڙ سڳوري فاني جهان کي ڇڏي وئي ڇا؟ حضور جي غلامياڻي فاني جهان کي ڇڏي وئي ڇا؟ ٿوري دير گذري، جڏهن سيده ناهيد رضي الله تعالي عنها کي ان پاڻيء مان ٻاهر ڪڍيو، جناب صديق اڪبر فرمائي ٿو، سيده ناهيد رضي الله تعالي عنها وڏو ساهه کنيو، وڏو ساهه کنيو، وڏو ساهه کڻي ڪري ان امڙ سائڻ چوڻ لڳي، الله احد، الله احد، الله احد، او مڪي وارو الله اڪيلو آ، الله اڪيلو آ، الله اڪيلو آ، سڄي ڪائنات کي خلقڻ وارو اڪيلو الله، حاجت روا اڪيلو الله، مشڪل ڪشا اڪيلو الله، هر جڳهه تي موجود اڪيلو الله، واجب الوجود اڪيلو الله، علام الغيوب اڪيلو الله، الله اڪبر ڪبيرا، هي مديني جي مير جي غلامن جو شان، آمنه جي لال جي غلامياڻين جو شان، او مسلمانو رب محمد. محمد جو قسم منهنجي سائين جي صحابه جي مٿان تمام وڏا امتحان آيا، تمام وڏا امتحان آيا، تمام وڏا امتحان آيا. ڪڏهن جناب ابوبڪر صديق کي ڪعبة الله جي دروازي تي ماريو ٿو وڃي، اهو جناب ابوبڪر صديق هجرت واري رات جنهن جي دروازي تي مديني جو مير آمنه جو لال پاڻ هلي آيو هو. هجرت واري رات آ جڏهن منهنجو سائين جناب ابوبڪر صديق جي دروازي تي آيو. منهنجي سائين جناب صديق اڪبر جي دروازي کي کڙڪايو. جهٽ ۾ دروازو کليو. فورن دروازو کليو. منهنجي سائين فرمايو، ابوبڪر اڌ رات جو وڳڙو آ، اڌ رات جو ٽائيم آ، ستو ڇو ناهين؟ ننڊ ڇو نه ڪئي اٿئي؟ آرام ڇو نه ڪيو اٿئي؟ قربان وڃان جناب صديق اڪبر جي جواب تان، چئي ٿو، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، او منهنجا سائين، منهنجو ابو توهان تي قربان، منهنجي امان توهان تي قربان، سائين ڪجهه وقت پهريان توهان فرمايو هو نه ابوبڪر ظلمن جي انتها ٿي وئي آ، جبرن جي انتها ٿي وئي آ، بربريت جي انتها ٿي وئي آ، ابوبڪر رب جو حڪم اچڻ وارو آ، مڪي کي الوداع ٿيڻ وارو آ، مڪي کان هجرت ڪبي، مڪي کي ڇڏبو، مديني جي طرف سفر شروع ڪبو، سائين ان ڏينهن کان وٺي ڪري.